همثون اخر انذار. وين رايحين تمشون؟ انا عارف انه يومكم اليوم، بس اهدي عليكم عشان اسوي نفسي عصب. يلا. طيب التحدي هذا واضح، عليك نقل هذه المصاقيل والحبيبات للجهة الاخرى باسرع وقت ممكن. يعني بتقلب كذا، حاول تنقلهم اسرع وقت، اسرع واحد فيكم هو الفايز. تمام. فهمتوا؟ ممتاز. ها؟ تمام. اسرع واحد تمام. هو الفايز. تمام. كيف؟ بيكون في timer. نعم ال timer عند الشباب حاسبينه. طيب خلاص اسرع واحد احسبوا عندكم يا شباب، الاسرع وليس 60 ثانية، يمكن كلهم يجيبون 60 ما ندري من الفايز. فالاسرع الاسرع. يا سلام ممتاز، احنا بنحسب بنشوف. يلا بس علموني مين بيبدا اول واحد؟ انا اول واحد. هزاع بيبدا؟ يلا. تفضل هنا، تفضل هزاع. ممتاز. لين اقول لك ابدا، ها؟ لين اقول لك ابدا، بس خليك معي. جاهز الوقت معانا؟ 1 2 3 ابدا. اجتمعنا بالأماني بالهدف واسم المعاني. وقف. أحلى من البداية. كم الوقت راح؟ 22 ثانية. كم؟ 22 ثانية. طيب ابو غرسه تفضل، ابو غرسه تفضل. ليش انا؟ ليش مو بعبد الله؟ اكبر مني يا اخي. هو بادر فاخذنا لا، لا، اليمين بدل، على طول. بدل. ها؟ ما اجي بعد. بسم الله. جاء اصبر اصبر اصبر، خلنا كذا عادي نبدأ. افك هذه. لا لا هذا عفسها عفسها يا ما اخي. في مشكلة لا لا غلط غلط. معفوسه من اول خلاص. يلا 1 2 3. الفوز نمضي في ثواني الكل يسعون، نهتف باسمه وشعاره بكره نجني ثماره، اجمل الايام نحيا كل وقت بهمه ثون، نهتف باسمه وشعاره بكره نجني ثماره، اجمل وقف! الايام. يا اخي ليه هذه الحالة طولت ذي؟ اخر واحدة انشبت. كم هذا؟ كم ثانية؟ كم؟ 21. يا اخي هذه ظلم هذه. والله هذه عشان هذه، شوف عشان لا هذه. لا ما لها عشان علاقة. هذه. هذه هنا قاعد تدور يا ابو غرسه، ابو غرسه مو لازم على تعرف. العموم اطلع انا الحين. لا خلك تشوف الحين. انت قبله. بسم الله. ها؟ صباح الليل يا الاخو. اي الو الو. اي إي. يا ابو الشباب. اي اكلمك انا يا رياض. كم ثانية؟ أوه، يلا سوي. تفضل. جاهز؟ قبل كيف؟ واحد. شباب شدوا الهمه يا شباب يا شباب. يا فارس يا فارس يا فارس. خصم على فريق الساري اللي ما حط يدينه، ليش ما حط يدينكم؟ طيب 1 كم انت ثانية؟ 2 كم ثانية؟ 3 ابدأ. الهدف واسم المعاني. كل واحد وطريقته، كل واحد وطريقته. واللي أحلى من البداية منه يوصل للنهاية، كلنا للفوز نمضي في ثواني الكل يسعون، واللي أحلى من البداية وقف! منه يوصل للنهاية، كم؟ كلنا للفوز. كم؟ 31 ثانية. لا مستحيل. 1 وكم؟ و30؟ مستحيل. متأكدين انتم؟ رجل. كم كان الشباب؟ انا 22. 22؟ 21. 21. انت كم؟ 31 ثانية. انا ما ادري ما ادري. انت انا اول ما شفتك سويت لا، جولة كذا، ثانية جولة ثانية. اول ما شفتك سويت كذا عرفت ان لا لا لا, لا انا بسكت ما اتكلم. عرفت؟ انا ما اعترض على الهواء ابدا. لا لا الوقت ما شغال جولة قدام الجمهور. ثانية. انا مصدقهم. ايه قدام الجمهور. ابو طيب ابو يعطيكم العافية. الجولة الاولى هذه لصالح فريق المجرة. ايضا المجرة. المجرة مسيطرة يا جماعة، مسيطرة اليوم. معليش يا هزاع.